بسم الله الرحمٰن الرحيم. منهنجي غزل جو عنوان انڌن اڳيان روئڻ اجايو آ. انڌن اڳيان روئڻ اجايو آ. گونگن اڳيان دانهڻ اجايو آ. انڌن اڳيان روئڻ اجايو آ. گونگن اڳيان دانهڻ اجايو آ. حق ۽ سچ تي سدا ساهه ڏي. حق ۽ سچ تي سدا ساهه ڏي. بي انصاف جو در کڙڪائڻ اجايو آ. انڌن اڳيان روئڻ اجايو آ. موڳي معاشري کي بوٽ چٽڻ جي آ عادت. موڳي معاشري کي بوٽ چٽڻ جي آ عادت. بيمانن اڳيان سور سلڻ اجايو آ. گونگن اڳيان دانهڻ اجايو آ. انڌن اڳيان انڌن اڳيان روئڻ اجايو آ. ذاتي مفاد کان هٽي اجتماع لاء ڪن. ذاتي مفاد کان هٽي اجتماع لاء ڪن. مفادن جي مووي اڳيان راء ڏيڻ اجايو آ. بيمان اڳيان سر سلڻ اجايو آ، بي انصاف جو در کڙڪائڻ اجايو آ. قلم جي نوڪ سان، قلم جي نوڪ سان حقيقت لک، قلم جي نوڪ سان حقيقت لک، ري حقيقت سواء لکڻ اجايو آ. ڊڪ ڊوڙ سچ جي حد تائين، ڊڪ ڊوڙ سچ جي حد تائين، بي داد بي دل اڳيان بيانڻ اجايو آ. مفادن جي موء اڳيان راء ڏيڻ اجايو آهي. ڪنڌ ڪوتهه پنين ٿلهين کان ڀڄ پري. ڪنڌ ڪوتهه پنين ٿلهين کان ڀڄ پري. لل مچ مم لچ اڳيان سور سلڻ اجايو آ. مفادن جي موء اڳيان راء ڏيڻ اجايو آهي. هٿ ڦهلايم پنندن اڳيان ڪڏهن. هٿ ڦهلايم پنندن اڳيان ڪڏهن. ڪشتو ڀڃ تن اڳيان گهرڻ اجايو آ. بيمانن اڳيان سور سلڻ اجايو آ، بي انصاف جو در کڙڪائڻ اجايو آ. راز سان راز ۾ جو رکي نه راز، راز سان راز ۾ جو نه رکي راز، بي چس ۽ بي رس کي چاهڻ اجايو آ. انڌن ۽ گونگن اڳيان دانهڻ اجايو آ، بي انصاف جو در کڙڪائڻ اجايو آ. انڌن اڳيان روئڻ اجايو آ، انڌن اڳيان روئڻ اجايو آ.